بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار ميرپور ماٿيلو مان سوجهرو نيوز رپورٽر محمد حنيف سومرو موجب جسقم طرفان شهيد بشير خان قريشي جي گهر تي چڙهائي ڪري سندس پٽ ڪوسين خان قريشي کي کنڀي گم ڪرڻ خلاف ڪارڪنن ريلي ڪڍي شهر جو گشت ڪري ڀٽائي چوڪ تي ڌرڻو هنيو. ڌرڻي دوران ڪارڪنن پي پي حڪومت ۽ سنڌ پوليس خلاف ڇتي نعريبازي ڪئي. مظاهري کي خطاب ڪندي جسقم ضلعي صدر فقير رمضان ڪلوڙ، مير حسن لاشاري، ايڊوڪيٽ عبدالمجيد مير بهار، جسقم اڳواڻ ڪمال مهر، جسقم آريسر اڳواڻ Waheed Sindhi, S U P اڳواڻ عمر ڀيو، حنيف سومرو، ايڊوڪيٽ نديم ملاڻو، ثناء الله چاچڙ ۽ ٻين چيو ته پي پي سنڌ دشمن پارٽي آهي جنهن جي حڪومت ۾ سندس شهيد بشير خان قريشي کي شهيد ڪيو ويو. هنن وڌيڪ چيو ته پي پي حڪومت قومي تحريڪ کي ڪچلڻ لاء روز شهيد بشير خان قريشي جي گهر تي چڙهايون ڪري کين ڌمڪائي جهڪائڻ گهري ٿي، جيڪا سندس ڀل آهي. ناظرين ميرپور ماٿيلو ۾ جسقم طرفان شهيد بشير خان قريشي جي گهر تي چڙهائي ڪري سندس پٽ ڪوسين خان قريشي کي کنڀي گم ڪرڻ خلاف ڪارڪنن ريلي ڪڍي احتجاجي مظاهرو ڪيو.